أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. بولسىمۇ، ثانيا تفسير القرآن بالسنة النبوية. يەنى قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشنىڭ يوللىرى ئالتە خىل يول بىلەن بولىدۇ دېگەن. بىرىنچى، يۇقىرىدا ئۆتۈپ كەتكەندەك، قۇرئانى كەرىمنى قۇرئانى كەرىم بىلەن تەپسىر قىلىش. ئىككىنچى، قۇرئانى كەرىمنى سۈننەت بىلەن تەپسىر قىلىش. ئاشۇ ئەمدى. ئالتە تۇرۇقنىڭكى ئىككىنچىسى، قۇرئانى كەرىمنى سۈننەت نەبەۋى بىلەن تەپسىر قىلىش. ثانيا تفسير القرآن بالسنة النبوية. قۇرئانى كەرىمنىچۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسلىرى بىلەن تەپسىر قىلىش، سۈننەتلىرى بىلەن تەپسىر قىلىش. قال تعالى: وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. بىز سىلىگە، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قۇرئانى كەرىمنى چۈشۈردۇق دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەز-زىكىردىن مەقسەت بۇ يەردە قۇرئانى كەرىم. نېمە ئۈچۈن دېگەندە، مەقسەت ئىنسانلار ئۈچۈن چۈشۈرۈلگەن مۇشۇ قۇرئانى كەرىم، ئۇنىڭ ئىچىدىكى ئەھكاملارنى ئىنسانلارغا بايان قىلىپ بېرىش ئۈچۈن دەيدۇ. ھەرگىز ئاۋازىنى چىرايلىق تازا سوزۇپ، مانداق چىقىرىپ، ھېلىقى ئىمال قىل دەپ تولغاپ، مانداق ئوقۇپ قىرائەت قىلىپ بېرىش ئۈچۈن ئەمەس، ئۇنىڭ ئەھكاملارنى بايان قىلىپ بېرىش ئۈچۈن. بين الله في هذه الآية مهمة الرسول صلى الله عليه وسلم وهي بيان القرآن. ولما كانت هذه المهمة موكلة بالرسول صلى الله عليه وسلم لزمنا أن نرجع إلى تفسيره لهذا القرآن. ومن المقومات التي تجعلنا نرجع إلى تفسيره صلى الله عليه وسلم أن السنة وحي من الله لقوله تعالى: إن هو إلا وحي يوحى. ولذا فهي بمنزلة القرآن في الاستدلال، وهي أصل في فهم القرآن، لقوله تعالى: لتبين للناس. وهذا يعني أنه لا يمكن الاستغناء عن البيان النبوي، لأنه لا أحد من خلق الله أعلم بمراد الله من رسوله صلى الله عليه وسلم. ئەمما قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى ھەدىس شەرىپ بىلەن، يەنى سۈننەت نەبەۋى بىلەنچۇ تەپسىر قىلىش. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ: وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەت كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەزىپىسىنى، مۇھىم ۋەزىپىسىنىچۇ بايان قىلدى. ئۇ بولسا نېمە؟ قۇرئانى كەرىمنى بايان قىلىش. ئاۋامىر، ناۋاھى، بۇنى ھەممىنى بايان قىلىش. بۇ ۋەزىپە، بۇ مۇھىم ۋەزىپە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تاپشۇرۇلغان. ئۇنداق بولغاچ، بىزگە لازىم بولدى-دە، لازىم بولدى بىزگە، لەزىمەنا. لازىم بولدى بىزگە. شۇنى قايتقايمىز بىز رەسۇلۇللانىڭ تەپسىرىغا، مۇشۇ قۇرئانى كەرىمغا تەپسىر قىلىشچۇ، رەسۇلۇللا قانداق تەپسىر قىلغان بولسا، شۇ بويىچە، شۇ لىنىيە، شۇ ئۆلچەم بويىچە تەپسىر قىلىشىمىز كېرەك. ئۆزىمىز خالىغان بويىچە تاغدىن، باغدىن، ئىنەكتىن، سىنەكتىن مۇنداق تەپسىر قىلماي ئۇنى. رەسۇلۇللا ئەلەيھىسسالام قانداق تەپسىر قىلدى؟ شۇنى ئاساس قىلىشىمىز كېرەك. شۇنىڭغا قايتىشىمىز بىزگە نېمە لازىم دەيدۇ. يەنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەپسىرىگە قايتىشقا بىزنى ئۈندەيدىغان گەۋدىلەرنىڭ قاتارىدىن بولغىنى نېمە؟ چوقۇم سۈننەت دېگەن ئاللا تائالا تەرەپتىن بولغان بىر ۋەھىي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنىڭ جەھىتىدىكى، إن هو إلا وحي يوحى. ئۇ سۈننە، ئۇ ئەمەس، ئۇ لېكىن ۋەھىي قىلىنغان بىر ۋەھىي ئۇمۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتى. مۇشۇ جەھەتتىن ئۇ سۈننەتمۇ قۇرئانى كەرىمنىڭ ئورنىدا، تاقا-تۇقا جۈيلىمەڭ ما سۈننەت ھەققىدە دەيدۇ. دەلىل تەلەپ قىلىش جەريانىدا بۇ سۈننەتمۇ قۇرئاننىڭ ئورنىدا، قۇرئانغا ھۆرمەت قىلغاندەك، قۇرئانغىچۇ ئېسىلغاندەك، مانا ئىككىسى ئورتاق ئېسىلىڭ. ئۇ سۈننەت قۇرئاننىڭ ئورنىدا دەلىل تەلەپ قىلىشتا. ئۇ سۈننەت بولسا ئەسلى تېخى نېمە؟ قۇرئانى كەرىمنى چۈشىنىشتە. ئۇ بولمىسا نەدىن چۈشىنىسىز؟ ئەھكامنى قايسى شەكىلدە، قايسى ئۇسۇلدا ئالىسىز؟ ئۇ سۈننەت ئەسلىدۇر قۇرئانى كەرىمنى چۈشىنىشتە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنىڭ جەھىتىدىكى ئايەت كەرىمنى بايان قىلغاندەك، لتبين للناس، ئىنسانلارغا بايان قىلىش ئۈچۈن ئىنسانلارغا چۈشۈرۈلگەن ئەھكاملارنى ئىنسانلارغا بايان قىلىش ئۈچۈن بۇ قۇرئانى كەرىمنى سىلەرگە، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، بىز سىلەرگە چۈشۈردۇق دېدى. مۇشۇ ئايەتنىڭ جەھىتىدىن بۇ ئەسلى بىر قۇرئاننى چۈشىنىشتە. بۇنىڭ ئۆزى خالايدۇ يەنە نېمە بولۇشتىن دېسە، مەقسەت قىلىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ سۈننەتلىرىنى بايان قىلىشتىن، سۈننەتكە ھۆرمەت قىلىش، سۈننەتكىچۇ مۇستەھكەم ئېسىلىشتىن قەتئىي بىھاجەت بولۇشنىڭ مۇمكىن ئەمەس ئىكەنلىكىنى مەقسەت قىلىدۇ بۇ دەيدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەخلۇقاتلىرىدىن ھېچبىر مەخلۇق يوق، ھېچبىر ئادەم يوقكى، ئاللانىڭ مۇرادىنى ئاللانىڭ رەسۇلىدىن بەكرەك بىلىدىغان يەر شارىدا ھېچقانداق بىر ئەھەدى مەۋجۇت ئەمەس دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن سەن سۈننەتتىن ھېچ ئاداشما، يىراقلاشما، تاقا-تۇقا سۈننەت ھەققىدە، ئاغزىڭغا كەلگەن بويىچە جۈلىمە. سۈننەت بۇنىڭ ئۆزى نېمە دېسە، بۇ قۇرئانى كەرىمنى چۈشىنىشكە بۇ ئەسلى ئاساس بۇ دەيدۇ. بۇمۇ قۇرئانى كەرىمنىڭ ئورنىدا دەيدۇ. ئەل ئەنۋائۇل مۇستەنبەتەتۇ فى تەپسىر رەسۇلى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم لىل قۇرئانى. ئەمدى قۇرئانى كەرىمنىڭ، قۇرئانى كەرىم ئۈچۈن رەسۇل ئەلەيھىسسالام تەپسىر قىلىش جەريانىدىكى ئەھكامنى سۈزۈپ چىقىرىلغان تۈرلەر، مۇستەنبەتە، ئىستەنبەتە، مەسىلەن، بىر ئايەت كەرىمىدىن، ھەدىس رەسۇللاردىنچۇ بىر ئەھكامنى سۈزۈپ چىقىش. يمكن استنباط أنواع التفسير النبوي للقرآن بعد استعراض الأحاديث النبوية، وقد ظهر لي من خلال ذلك ما يلي. مۇمكىن بولىدۇ، قۇرئانى كەرىم، أنواع التفسير النبوي للقرآن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭچۇ قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشنىڭ تۈرلىرىنى ئىستىنبات قىلىش مۇمكىن. قاچان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىنىڭ ھەممىنى بىر قاتار يېيىپ، پۈتۈن ھەدىسلەرنىڭ ھەممىنى بىر كۆرۈپ چىققاندىن كېيىن، ئۇ ئاندىن مۇنۇ بىر نەرسىنى بىلىپ قويۇپ، لېكىنلاملا بىز قۇرئان كۇپايە دېگەنلىكنىڭ ئۆزى ناھايىتى ئىسمى ۋاي قۇرئانچىلار دەپ چىرايلىق، ئىسىم توننى كىيگەن بىلەن مۇنداق ئىچى چىركىنلىككە توشۇپ كەتكەن مۇنداق بولۇپ قالسا بولمايدۇ دەيدۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىنىڭ ھەممىنى بىر ئىستىئراز قىلىپ بولغاندىن كېيىن، ھەممىنى بىر ئوتتۇرىغا يېيىپ، ئۇنىڭ ھەممىدىن شۇ مۇتتەلى بولۇپ، خەۋەردار بولغاندىن كېيىن، ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەپسىر قىلىشنىڭكى تۈرلىرىنى، قايسى شەكىلدە بۇ ئايەتتىن، ئەھكام ئىستىنبات قىپتىكەن، ئۇ ئەھكامچۇ ئىستىنبات قىلىپ، ئەھكام چىقىرىپتىكەن. بۇ ئايەتتىن قانداق ئەھكام چىقىرىپتىكەن، ئۇندىن قانداق ئەھكام چىقىرىپتىكەن. ۋە ھەممىنى بىر قاتار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىنىڭ ھەممىنى بىر قاتار توغرىلاپ بولغاندىن كېيىن، ئاندىن ئۇ تەپسىرنىڭ تۈرلىرىنى ئىستىنبات قىلىش مۇمكىن دەيدۇ. ۋە چوقۇم ئاشكارا بولىدۇ مەن ئۈچۈن ئاش ئارىلىقتا تۆۋەنكى نەرسە. يەنى دېمەك، مەن نۇرغۇن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى نۇرغۇن كۆردۈم، نۇرغۇننى، كۆز باشتىن كەچۈردۈم، نۇرغۇن ئۇنى مۇتتەلى بولدۇم، خەۋەردار بولدۇم. مەن ئۈچۈن ئاش ئارىلىقتىن مەن مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، مەن بۇ تەپسىرنىڭ تۈرلىرىنى ئىستىنبات قىلىش مەن ئۈچۈن ئاشكارا بولدى دەيدۇ. چوقۇم ئاشكارا بولدى مەن ئۈچۈن. ئاش شۇ ئارىلىقتىن، من خلال ذلك، ئاش ئەھادىس نەبەۋىنى ھەممىنى بىر ئوتتۇرىغا يېيىپ، ھەممىدىن خەۋەردار بولغاندىن كېيىن، تۆۋەنكى نەرسە ئاشكارا بولدى دەيدۇ. ما يلي ظهرنىڭ پائىلى. بىرىنچى، أن يبتدئ الصحابة بالتفسير فينص على تفسير آية أو لفظة وله أسلوبان. ساھابىلارنىڭكى تەپسىر بىلەن باشلىشى. أن، أن مەسدەرىيە بولۇپ، أن يبتدئ، يەنى، بۇ پېئىل مۇزارى مەسدەرگە يۈرۈۋاتقان ئىش بار يا، أننىڭكى. يەنى ابتداء الصحابة دېگەندەك، مەسىلەن، ساھابىلەرنىڭ باشلىشى تەپسىر قىلىش بىلەن ياكى باشلايدۇ ساھابە تەپسىر بىلەن باشلايدۇ. تەپسىر قىلىپ، بىر قاتار ئۇ، مەسىلەن، بىر ئايەتنىڭكى ئۆزىنى ئوقۇماي تۇرۇپ، ئۇ ئايەتنىڭ مەزمۇنىنى ھەممىنى بايان قىلىدۇ ئەۋۋەلدە. تەپسىر بىلەن باشلايدۇ. ئانىڭدىن كېيىن نەس كەلتۈرىدۇ ئايەتنىڭ تەپسىرىنى. ئانىڭدىن كېيىن، ھە، مانا ماۋۇ، ھە، بۇ يۇقىرىقى تەپسىرىمنىڭكى، نېمىسى ئېتىمادى، بۇنىڭغا بولغان نەس، مەن ماۋۇ دەپ ئاندىن كېيىن ئايەتتىن كېيىن ئوقۇيدۇ دەيدۇ. مەن ما ئايەتكە قارىغاندا، مەن يۇقىرىقى مانداق، مانداق، مانا دېدىم دېگەن ئوخشاش. ساھابىلەر تەپسىر بىلەن باشلايدۇ ئەۋۋەلەندە. ئانىڭدىن كېيىن قانداق قىلىدۇ؟ نەسنى كەلتۈرىدۇ. ئايەتكە بولغان، ئايەتنىڭ تەپسىرى بولغان نەسنى كەلتۈرىدۇ ياكى لەپزى بولغان، لەپزىنىڭ تەپسىرى بولغان نەسنى كەلتۈرىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئىككى ئۇسلۇب بار. بىرىنچى، ئەلىپ، يەنى، أن يذكر التفسير ثم يذكر الآيات المفسرة. بىرىنچى، يەنى ئەۋۋەلقىسى ئەلىپ، شۇنىڭكى زىكىر قىلىنغاي، تەپسىرىنى بايان قىلىنغاي. تەپسىر بايان قىلىنغاي. ئانىڭدىن كېيىن تەپسىر قىلىنغان ئايەتنى ئاخىرىدا كەلتۈرۈش، بۇ بىر ئۇسلۇب بولدى. بار چۈشەنچىنى ھەممىنى بىر قاتار ئوتتۇرىغا قويۇۋېتىپ، ئانىڭدىن كېيىن قۇرئانى كەرىمدىكى پالان سۈرە، مانشۇنچە ئايەت، مانا ماۋۇ دەپ تەپسىر قىلىنغان ئايەتنى ئىككىنچى رەتتە ئاخىرىدا تىلغا ئېلىش. ب، ئىككىنچى ئۇسلۇب، شۇكى زىكىر قىلىنغاي تەپسىر قىلىنغان ئايەتنى، أن يذكر الآية المفسرة، ياكى أن يذكر الآية المفسرة ثم يذكر تفسيرها. ئانىڭ ب، شۇنىڭكى تەپسىر زىكىر قىلغاي ئۇ ساھابە كىراملار نېمىنى؟ تەپسىر قىلىنغان ئايەتنى ئەۋۋەلدە تىلغا ئېلىۋاتقان ئايەتنى بىر قاتار ئوقۇۋېتىپ، ئانىڭدىن كېيىن زىكىر قىلغاي ئۇ ئايەتنىڭ تەپسىرىنى. قۇرئان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تەرەپتىن چۈشكەن ھۆججەت، نەس، قۇرئان مانا ماۋۇ دەپ، ئانىڭدىن كېيىن تەپسىر قىلغاي دەپ، ئايەتنىڭ مەزمۇنى ما يەردىن ما يەرگىچىلىك دەپ. ئىككىنچى، أن يشكل على الصحابة فهم آية فيفسرها لهم. ساھابىلارغا بىر ئايەتنىڭ ئۆزىنى چۈشىنىش بىر مۈشكۈل بولۇپ قالىدۇ. ئانىڭدىن كېيىن تەپسىر قىلىپ بېرىدۇ. ئۇ نېمە دېگەندە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايەتنى ئۇ ساھابىلار ئۈچۈن تەپسىر قىلىپ بېرىدۇ. ئۈچىنچى، أن يذكر في كلامه ما يصلح أن يكون تفسيرا للآية. شۇكى تىلغا ئېلىنغاي، ئۇ تەپسىرنىڭكى كالامىدا ئايەتكە، ئايەت ئۈچۈنچۇ تەپسىر بولۇشقا لايىق، يارايدىغان نەرسىنى تىلغا ئېلىش كېرەك. تۆتىنچى، أن يتأول القرآن فيعمل بما فيه من أمر ويترك ما فيه من نهي. قۇرئانى كەرىمنى، نېمە قىلغاي؟ تەئۋىل بەرگەي. تەئۋىل يەنى بۇنىڭ تەپسىر. چۈنكى تەپسىر قىلغاي قۇرئانى كەرىمنى. ئۇ قۇرئانى كەرىمدىكىچۇ بۇيرۇققا ئەمەل قىلغاي. ئۇ قۇرئانى كەرىمدىكىچۇ بولغان چەكلىمىگە، چەكلىمىنىچۇ تەرك ئەتكەي. وإليك أمثلة هذه الأنواع. بۇ تۈرلەرنىڭ مىساللىرىنى لازىم تۇتقىنى. ئىلزىم دېمەكچى، إليك. فعل ئەمرى. أسماء أفعال فعل ئەمرى. بىرىنچى، أن ينص على تفسير آية أو لفظة وله أسلوبان. ياكى أو ينص، أن ينص بولسىمۇ مەيلى. مەسىلەن، بىر ئايەتنى تەپسىر قىلىشقىچۇ ياكى بىر لەپزىنى تەپسىر قىلىشقا نەس كەلتۈرۈلگەي. نەس، دەلىل، ئايەت، ھەدىس بولغان نەسنى كەلتۈرۈلگەي. بۇنىڭ ئۈچۈن ئىككى ئۇسلۇب بار. وله أسلوبان. الأول أن يذكر التفسير ثم يذكر الآية المفسرة. ئەۋۋەلقىسى تەپسىرنى تىلغا ئېلىش. ئانىڭدىن كېيىن تەپسىر قىلىنغان ئايەتنى ئاخىرىدا، مانا، بۇنىڭغا بىنائەن تۆۋەنكى تەپسىرلەرنى مەن قىلدىم، دېدىم دېيىش ئۈچۈن ئاندىن كېيىن زىكىر قىلغان، تەپسىر قىلغان ئايەتنى دەيدۇ. ئۇنىڭ مىسالى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. ۋەددە مۇيە. ئىمان ئېيتقانلار، ياخشى قىلغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلار يېقىندا قىلىدۇ، ئاللا ئۇلار ئۈچۈن رەھمان تائالا بىر نېمىنى، بىر ياخشى كۆرۈشنى قىلىدۇ دېدى. ياخشى كۆرۈش. مەيلى ئەھلى سامادىن ياخشى كۆرسۇن، ئەھلى زېمىندىن بولسۇن. ئۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ بىر ناھايىتى مەھبۇب، مەۋدۇد، سۆيۈملۈك بىر ئادەم قىلىدۇ ئۇنى. كىم؟ ئىمان كەلتۈرگەن، ياخشى قىلغانلارنى. قانداق دېگەندە، مەسىلەن، عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا أحب الله عبدا. نەدە قالدى؟ إذا أحب الله عبدا نادى، نادى، يا جبريل، إني أحببت فلانا فأحبه، قال: فينادي في السماء، ثم تنزل له المحبة في أهل الأرض. فذلك قوله تعالى: إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. وإذا أبغض الله عبدا نادى: يا جبريل، إني أبغضت فلانا، فينادي في السماء، ثم تنزل له البغضاء في الأرض. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، قاچان ئاللا بىر بەندىنى ياخشى كۆرسە، چاقىرىدۇ نېمە دەپ؟ ھەي جىبرىئىل، مەن پالان ئادەمنى ياخشى كۆردۈم. سەنمۇ ئۇنى ياخشى كۆرگىن دەپ. دېدى. ئۇ جىبرىئىل توۋلايدۇ، ئاسمانغا توۋلايدۇ. ئانىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۈچۈن بىر نېمە بولىدۇ، بىر سۆيۈنچ، بىر نېمە، ئەل مەھەببە، ياخشى كۆرۈش ئۇ ئادەم ئۈچۈن چۈشىدۇ، زېمىن ئەھلىنىڭ ئىچىدىمۇ دەيدۇ. ئىنسانلارمۇ ياخشى كۆرگەن بولىدۇ ئۇنى. ئاشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قەۋلىنىڭ، ئاشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قەۋلىدۇر دەيدۇ. قايسى؟ إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا دېگەندەك. ۋە قاچان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر بەندىنى يامان كۆرسە، توۋلايدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەپ، ھەي جىبرىئىل، ھەقىقەتەن مەن پالانىنىچۇ يامان كۆردۈم. دەيدۇ، شۇنىڭ بىلەن ئۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ ئاسمانغا قاراپ توۋلايدۇ. ئانىڭدىن كېيىن چۈشىدۇ ئۇنىڭ ئۈچۈن بىر يامان كۆرۈش. زېمىندا يامان كۆرۈش چۈشىدۇ دەيدۇ. دېمەك، مۇشۇنداق ئەۋۋەلەندە قانداق بولىدۇ دېگەندە، ئەۋۋەلدە تەپسىر بايان قىلىنىدۇ، ئانىڭدىن كېيىن تەپسىر قىلىنغان ئايەت بايان قىلىنىدۇ دەيدۇ. ئىككىنچى، أن يذكر الآية الكريمة المفسرة ثم يذكر تفسيرها. ئىككىنچى، تەپسىر قىلىنغان ئايەتى كەرىمە تىلغا ئېلىنىش. ئايەتى كەرىمىنى ئەۋۋەلدە ئوقۇۋېتىپ، ئانىڭدىن كېيىن ئۇنىڭ تەپسىرى. بۇ ئايەتنىڭ تەپسىرى تۆۋەندىكىچە دېگەن ئوخشاش تەپسىرى تىلغا ئېلىنىدۇ. ئۇنىڭ مىسالى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزىدۇر. وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل. سىلەر ئۇ دۈشمىنىڭلار ئۈچۈنچۇ كۈچۈڭلار يەتكەن دائىرە ئىچىدە تەييارلىقتا بولۇڭلار. دېدى، ومن رباط الخيل، ۋە ئاتنى ھازىرلاش، بۇنىڭدىن ئىبارەت بۇ خىل تەييارلىقتا بولۇڭلار دەپ. عن أبي علي ثمامة بن شفي أنه سمع عقبة بن عامر رضي الله عنه يقول: سمعت رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وسلم وهو على المنبر يقول: وأعدوا لهم ما استطعتم من قوة، ألا إن القوة الرمي، ألا إن القوة الرمي، ألا إن القوة الرمي. ئەبى ئەلى سۇمامە ئىبن شەفىي رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، چوقۇم بۇ كىشى ئۇقبەت ئىبن ئامىر رازىياللاھۇ ئەنھۇدىن ئاڭلىغان. دەيدۇ بۇ كىشى، مەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىدىن ئاڭلىدىم. رەسۇلۇللانىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا ئاللانىڭ سالامى بولسۇن. ۋە ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنبەر ئۈستىدە ئىدى. دەيدۇ نېمە دەپ، وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل، بۇ ئايەتنى دەيدۇ. ئوقۇيدۇ دەيدۇ، يەنى ئايەت كەرىمىنى تەپسىر قىلغان ئايەتنى ئەۋۋەلدە مانا ئوقۇلىدۇ. ئانىڭدىن كېيىن ئۇنى تەپسىر قىلىدىكى نېمە دەپ، ألا إن القوة، قۇۋۋەت دېگەن نېمە بۇنىڭدا ھەيران قالماڭ، چوقۇم دىققەتكى، چوقۇم قۇۋۋەت دېگەن ئېتىش. چوقۇم دىققەت، چوقۇم قۇۋۋەت دېگەن ئېتىش. دىققەت، چوقۇم قۇۋۋەت دېگەن ئېتىش دەيدۇ. ھېلىقى چېپىش، نەيزە تىقىش، ھېلىقى قالقان ئىشلىتىش بۇ ئەمەس. بۇ ئۇ ۋاقىتتىكى نېمە بولغان بولسا، مۇشۇ قۇۋۋە دېگەن نېمە دېسە، رەميدىن ئىبارەت دەيدۇ. خۇددى ھازىرقىغا ئوخشاش مانا. ئەينى ۋاقىتتا شۇ، بىرمۇ بىر چىقىپ ياكى جامائەت جامائەت بولۇپ، يۈزمۇ يۈز بولۇپ شۇ تىقىش، سانچىش، چېپىش، جايىدا تۇرۇپلا بىر-بىرسىدە بىر مەيدانلاردا. مانداقتا ھازىر شۇ ئىشخانىدا ئولتۇرۇپ، قىتئەلەر ئارا ئۇچىدىغان راكېتالارنى ئۇچۇرتۇپ، نەچچە مىڭ كىلومېتىر مۇساپىنى بېسىپ، بۇنىڭغا ئوخشاش ئېتىش، مانا رەسۇل ئەلەيھىسسالامنىڭكى بۇ مۇبارەك سۆزنىڭكى مۆجىزە خاراكتېرلىك بىر سۆز ئىكەنلىكى مۇشۇنىڭ كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ. ئۇ ھېلىقى كېسىش، نەيزە تىقىش، تەنە، قەتئىي ئۇ بۇ بولماستىن، مۇنىڭدىن كېيىن زادى مۇشۇ ھەقىقەتەن ئېتىشنىڭكى نەقەدەر زۆرۈرلۈكى. ھازىر نەق مانا كۆزىمىز كۆرۈۋاتىدۇ. شۇ ئېتىش، چېپىش، كېسىش بىلەن ئەمەس، ئېتىش بىلەن بولۇۋاتىدۇ. دېمەك، بۇ يەردە قۇۋۋە نېمە؟ رەمي دەيدۇ، دەيدۇ. مانا ئەۋۋەلدە ئايەت كەرىمنى تىلغا ئالدى، ئاقىۋىتىنچۇ بۇ ئايەت كەرىمنىڭ تەپسىر قىلدى. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. بۇ بىر ئۇسلۇب. أن يشكل الصحابة فهم آية فيفسرها لهم. بۇ ساھابە كىراملارغا بىر ئايەتنى چۈشىنىش بىراز تەس بولۇپ قالىدۇ. ئاندىن كېيىن رەسۇل ئەلەيھىسسالام ئۇ ئايەتنى ئۇ ساھابە كىراملارغا تەپسىر قىلىپ بايان قىلىپ بېرىدۇ. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال: لما نزلت الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم الآية شق الآية شق ذلك على المسلمين فقالوا: يا رسول الله، أينا لم يظلم نفسه؟ قال: ليس ذلك، إنما هو الشرك. ألم تسمعوا ما قال لقمان لابنه وهو يعظه: يا بني لا تشرك بالله، إن الشرك لظلم عظيم. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغانكى، دېدى ئۇ كىشى، الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم دېگەن ئايەت چۈشكەن چاغدا بۇ ئايەت مۇسۇلمانلارغا بىراز ئېغىر كەلدى. ۋاي، بۇ قانداق بولۇپ، ئەمدى بىز بۇ زۇلۇم گىرىپتار بولۇپ قالغاندىمىز؟ بۇ زالىمنىڭكى ئورنىدا ھەممىمىز ئېنىق. بۇ قانداق گەپ؟ قايسىمىز بۇ ئېغىر قىيامەتتىكى ئۇ خاپىلىق، ئۇ كۈنلەردىن قايسىمىز بۇ نېمە قىلىپ قالامىز، شۇ كۈنلەر گىرىپتار بولۇپ قالامىز دېگەندەك سەل شق ذلك، بۇ بىراز ئېغىر كەلدى. دېدى ئۇلار، يا رەسۇلاللا، بىزنىڭ قايسى بىرسىمىز ئۆز نەپسىگە زۇلۇم قىلمىغان بولغىيدى؟ ھەممىمىز خالىي ئەمەس. ۋاھ، بىزنىڭ ھالىمىز قايسى كۈندە بولۇپ قالار ئۇ دۇنيادا؟ دەپ دېدى رەسۇل ئەلەيھىسسالام. قال ليس ذلك، ياق، ياق. ئالدىراپ كەتمەڭ، ئىش ئانداق ئەمەس. چوقۇم ئۇ زۇلۇم دېگەن شىرك دېمەكچى دەيدۇ. زۇلۇمدىن شىرك مەقسەت دەپ مەيدە ئايەتنى دەسلەپتە ئوقۇدى، ئاخىرىدىن مۇنداق تەپسىر قىلىپ بېرىۋاتىدۇ، تەپسىر قىلىپ بەردى دەيدۇ. چوقۇم ئۇ زۇلۇم دېگەن شىرك دېمەكچى. ئاڭلىمىدىڭلارمۇ سىلەر؟ لوقمان ھەكىمنىڭكى ئۆزىنىڭ ئوغلىغا دېگەن نەسىھەتنى ئاڭلىمىدىڭلارمۇ؟ لوقمان ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئۇ لوقمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لوقمان ياكى ئۇ بالىلىرىغىچۇ وهو يعظه، نەسىھەت قىلغان چاغدا دېگەن نەسىھىتى قۇلاق سالمىدىڭلارمۇ؟ ھەي، ئۇ كۆيۈمجان ئوغۇللىرىم، لا تشرك بالله، ئاللاغا ھېچ بىر شىرك كەلتۈرمەڭلار. إن الشرك لظلم عظيم. چوقۇم شىرك بەك چوڭ گۇناھ، چوڭ زۇلۇم دېمىگەنمۇ؟ بۇنىڭدىن زۇلۇمدىنچۇ؟ لم يلبسوا إيمانهم بظلم دىن مەقسەت بۇ يەردە شىرك مەقسەت. ئۇ ۋاقىت سىلەر بەك ئۈزۈلۈپ، بەك قايغۇرۇپ، مۇنداق ئۈمىدسىزلىنىپ قالماڭلار دەيدۇ. دېمەكچى، ئايەتنى، تەپسىر قىلىنغان ئايەتنى باشتا تىلغا ئالدى. ئاخىرىدا تەپسىرىنى ئىككىنچى تەپسىر قىلىپ بەردى دېمەكچى دەيدۇ. أن يذكر في كلامه ما يصلح أن يكون تفسير الآية. ئۈچىنچى، ئۇ مۇپەسسىرنىڭ كالامىچۇ ئايەتكە تەپسىر بولۇشقا لايىق يارايدىغان نەرسە تىلغا ئېلىنغان بولۇشى كېرەك. ئۇنىڭ مىسالى، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، وجيء يومئذ بجهنم. ئاش قىيامەت كۈنىدە جەھەننەمنىچۇ كەلتۈرۈلىدۇ، دېدى. وجيء، جاءنىڭ مەجھۇل جىئ، كەلتۈرۈلىدۇ. ئاش قىيامەت كۈنىدە جەھەننەم، دوزاخنى كەلتۈرۈلىدۇ، دەپ. عن عبد الله بن مسعود قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يؤتى بجهنم يومئذ لها 70,000 زمام، لكل زمام 70,000 ملك يجرونها. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغانكى، دېدى ئۇ كىشى، دېدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەلتۈرۈلىدۇ، ئېلىپ كېلىنىدۇ دوزاخنى قىيامەت كۈنىدە. ئۇ دوزاخ ئۈچۈنچۇ 70,000 تۇتقا بار دەيدۇ. ھەر تۇتقا ئۈچۈن 70,000 پەرىشتەلەر باركى، سۆرەيدۇ ئۇ پەرىشتەلەر. ئۇ دوزاخنى سۆرەپ مانا ئەكېلىدۇ دەيدۇ. يەنى ئازغىنە كەم يەتتە، يەتتە نەچچە؟ 49، يەنى 4,900,000، 5,000,000غا يېقىن پەرىشتەلەر سۆرەپ ئەكېلىدۇ دېمەكچى مانا. شۇنداق دەيدۇ. تۆتىنچى، أن يتأول القرآن فيعمل بما به من أمر. قۇرئاننى تەپسىر قىلىنىدۇ، ئۇ قۇرئانغا بولغان بۇيرۇققا ئەمەل قىلىنىدۇ. ئۇنىڭ مىسالى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، فسبح بحمد ربك واستغفره. عن عائشة رضي الله عنها قالت: ما صلى النبي صلى الله عليه وسلم صلاة بعد أن نزلت عليه إذا جاء نصر الله والفتح إلا يقول فيها سبحانك ربنا وبحمدك اللهم اغفر لي. وفي رواية عند البخاري عن عائشة أن النبي صلى الله عليه وسلم كان يكثر أن يقول في ركوعه وسجوده: سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. يتأول القرآن. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئائىشە ئانىمىز، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نامازنى ئوقۇمايتتى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ، «ئىزا جاء نەسرۇللاھى ۋەل فەتھ» دېگەن ئايەت چۈشۈرۈلگەندىن كېيىن بىر نامازنى ئوقۇمايتتى، لېكىنلا ئوقۇغانلا بولسا، «ئىللا يەقۇلۇ فىھا»، لېكىنلا ئوقۇغان بولسا دەيتتى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاشۇ نېمىدە، ئۇشۇ نامازدا نېمە دەپ، «سۇبھانەكە رەببەنا ۋە بىھەمدىك، ئاللاھۇممە ئەغفىرلى»، مۇشۇنى دەيتتى، دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىيدىن، ئائىشە ئانىمىزدىن بولغان رىۋايەت. چوقۇم پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆزىنىڭ رۇكۇ سۇجۇدچۇ، «سۇبھانەكەللاھۇممە رەببەنا ۋە بىھەمدىك، ئاللاھۇممە ئەغفىرلى» دەپ، مۇشۇنى دېيىشنى ناھايىتى كۆپ قىلاتتى دەپ، مۇنداق بىر رىۋايەتمۇ باركەن دەيدۇ. ئانىڭدىن كېيىن قۇرئاننى تەپسىر قىلاتتى دەپ. سالىسەن. ھە، تامام. دەرسىمىزنىڭكى داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. ھازىر مۇشۇ ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ توختايمىز. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.